اٿڻو مل بلوڙ جا بشر ۽ اياز سيڙو. خاموش خاموش ته ڪيو خاموش. او فقير، او فقير. ڀلي خدا کي منهنجي مدد کي ضرورت ڏيو، منهنجي مدد کي ڇڏ. منهنجي سڀني کي اپيل آهي ته ڀلي خدا کي مڃو. جيڪو پنهنجي مرشد کي الله سائين کي مڃيندو آهي اهو پنج پنج قدم پوئتي ٿئي. جڏهن ملاکڙو هيڏا بل لڳا پيا آهن، وڏا وڏا پهلوان آيا آهن، اڄ توهان اڳتي زور آهي، توهان جي ڪو فوج ته ڪانهي نه. خدا کي مڃو، مرشد ته وڏا ڪونه. لاڙڪاڻي جا ماڻهو بابا قرآن کي مڃن ڪونه ٿا، مرشد کي ڪونه ٿا مڃن. نمبران هي سيد ويٺا آهن، پير فقير ٻانهون ٿا ٻڌن، ڪري سان ڪٿان آيا آهيو، خير ٿو منهنجي مدد اهي عرض ڪري پوئتي ٿا چون نٿا اچن، هل توبه. ڀڄي وڃ ڀڄي وڃ. هٿ ڀڄيا پهلوان شعبان سر شرم لٿي پهلوان خالد کوکر پهلوان ڪمانڊو. صحيح وڙهائينداسين ايندڙ سال چرائون ٿا. کاٻا شعبان تون مل ڪر بس. ها بلا 1000 رپيا. ابڙو ۽ کوکر. واهه بڙا واهه. اهو پهلوان زمانو ظهور جنهن تمام ڀلي مل ڪئي ۽ هن کوکر جون ڪنهن به جڳهه نه ڪيون جو جي ڪماني کنيون. اڌ بجا شاباش ۽ پهلوان قرآن شمي شباڻي مل پوي. واه چريا واه. هن پهلوان وڏو سنگھ. هل نه مان فقير ٿو ڏسان نه مان امير ٿو ڏسان، ماڻهن مان سان وڏو ناهو ڪري ڇڏيو آ. پهلوان شعبان شر، پهلوان غلام شبير شباڻي مل پوي مقابلو سخت آهي، جنهن ڏينهن مقابلا نه. سڀاڻي انشاء الله ميان هتي بابو پنهنجي پوليس جو گهرائينداسين. اهڙي پٽ سن واڙيو آ گهمائي 10 سيڪنڊ 11 سيڪنڊ بچي ويو ڇتو آ. واه واه پهلوان شاباش ٿيڻ لڳي تاڙي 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 ڀلي جوڙي آهي پهرين نمبر جا آهي قلعا جا پهلوان ۽ شھر هر جاء تي مقابلا ڪيا آهن. شھر ضلعي لاڙڪاڻي جو روشنا پهلوان آ. ڪير ٿي سڏ ڪندو وڃ بس مان ڏسي ئي نٿو سگهان. ۽ مل جيڪي ڪريا هو الله جو نانء اٿو اهي ته توهان ويو جا لٽا پايو. ائين هڙ ئي بيٺا هو ڄڻ ڪريو هڪ به ڪونهي. هائو بابا بلا 1000 رپيا فينل تي. هي رڳو وڙهن بس پو مڙئي خير آ. ها. مل هي ئي آ هنن جي. هاء هاء. نه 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 نه. هاء هاء يا علي. هٿوڙي. واه واه. پهلوان شعبان سر پهلوان غلام شبير شباڻي مل پوئين مقابلو سخت آ. بابا منهنجي گهر هل. هن کي ڏيو پنجابي جو انعام ڏيو. هائني گهماء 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 ڇنڊي مٿي ملڻ ڏيکار. هائني. واهه ڇن قنڌار واهه، واهه ڇن واهه. صدر به چوندو اهو فيصلو ڪري ڇڏيندو صدر. واهه واهه. بس پوري. ادا هاڻي اهو ئي ميلو ڀڃي ڇڏيو ماڻهن خبر ئي نٿي پئي. ۽ ياد رهي سڀاڻي پنجين بجي ملاکڙو هوندو. سڀاڻي پنجين بجي ملاکڙو هوندو. هتي مان چار موبائليون پوليس جون اسان گهرائينداسين. توهان نه قرآن کي مڃو نه سيد کي مڃو.